السلام علیکم براوی معلوماتی ویڈیوز کے ننا چینل سبسکرائب اور گھنٹی اور خلبو ارا پوسکرا ویڈیو بس نمیز کا سرمرے انینا علم احمد مینگل صاحب السلام علیکم. بہرحال دانم اسے زبردست و تحریر سے سرے اور دانا زیا ہیت کن لازمی ہے. ظاہری دا اندن محسوس منے کہ دانتس کے نوشتہ کرینے براوی نہ خلاف ہے. انہوں نے عرض کے کہ مولائی شیدائی بعض خواندہ بندہ سلو دا سے بعض مخلص و بندہ سسک اسے استاد سسک پر زندگی جو استاد میں اول دا ریلوے ٹی کارن پرے کا براوی سس شیواری سس ذاتنا سکرٹی رہا رہا یہ دانا خاندان تو کنا ملاقات مسک دا مخلوط ملا بس دا تا پھد کے اور گم مسنا پنجا پیتی تو برام مسک ایلو غیر مطلب برائی تے تو رشتہ اکتا مصر وانا بچور مس چار خاندان براوی تائی کرے زندگی برباد مصر ختم مصر کہ ایک برائی صاحبنا خاندان ختم مصر علی احمد راون علم اونا خاندان ختم مصر حلیم برائی صاحبنا خاندان ختم مصر تو نن تو بلو بلو انتصرک اراتا کرے خاندان ختم مسک وجہ نا سانگ بندی کا سر مچے چارکر خوانار تو اوفتا زینٹی کرے انن محسوس مسکیلے براوی کھندنو دوسرا واسانو بہرحال دا سے روایت سے مگر مولائی شیدائی نا اسے کچن میں گارن دادا سا کہ وہ حوالہ بازال کا کام دسا نمبرو انہیں ریفرنس ترو کو کہ بھئی دائی تیرا کال کون دائی تیرا کال کون نن تو بلا مصیبت دادے تاریخ ٹی اینوز کا ننا جوانی رائٹر آک ریسرچ کرتنو بنیاد اگر ریسرچ پر من پٹ پور مثلا ایسے موضوع سونا دیا پنجاب بندر نوشتہ کرنو ہر پنجاب بندر غلط نوشتہ کرنو ہر پنجاب بندر ریفرنس آتا لیکن وہ بھی غلط نوشتہ ہو کسس پٹ بول کرتنے کہ بھئی دارا ریفرنس دا ریفرنس نا وزن خسے دا ریفرنس نا طاقت خسے دا ریفرنس نا اہمیت تین جاتی فنک بس گپے کرنے ریفرنس تی سنے داس دستارے تفینے لٹھے فینے سلیوسنے بابا دائی تندنے بھائی ریسرچ ٹی دون میں فرق ریسرچ ٹی حوالہ نجی تبصرہ حوالہ موضوع تو ملی یا ملی پکک دا لازمی ہے. نن تو دانا ریسرچ نا سے بلس اسلام ٹی موجود ہے یہ مالک دانا ذکر کرے ٹیک کہ حدیث نا نوشتہ کاراک حضرت بخاری میں نانا جو مثالیں نا پھل اندروں تو او 6 لکھ زیادہ حدیث مجھ کرے ہم حدیث آتا دونوں مزار حدیث کرے فائنل کرے او ٹی کرے ارازار ارا حدیث ہو پین ارا اوار شاگا وہ داتا ریپیٹیشن ہے مانا حدیثہ کم ہو دو اراوار نوشت کرے مچے لو جاتا بدلوں کو 3000 4000 5000 حدیثہ زیادہ افض اراڑے 6 لکھ اراڑے کرے داڑے منادار عرب بنیاد ہوتے ریجیکٹ کرنے اونت لکھو کو تو ننا سنگت آتے ٹی عرب مطلب اینوز کا تو برائی باز کا نوشتہ کرنو اسے عرب صحیح مانٹ کرا کتاب نوشتہ کرنے محالہ مولائی شیدائی ندار نوشتہ کرے برائی تا بعد با نوشتہ کرنے مولائی شیدائی نے 5 کتاب اندروں عراٹی برائی تا ذکر برکت اندن اوکا پد کنی انہوں خاص نوشتہ کارس برائی نا نظر بفکک ارادے ای مطلب سرپن مرے کہ دائس کے علاقے نے ارے بس مضمون ارے کتابوں مرے اوکا بندنے اینونا ورنائیں گا کہ ارے ارا سنگت ارا داسا براوی و بلوچ لکھانے ڈاکٹر شاکر صاحب تو نظیر شاکر صاحب نام طریقہ کار اللہ مسئلے کو ریفرنس حل کنو وہاں ریفرنس آرہا ہے گچین لگانے ومدی نوشتہ کرنے کنا سوچ مچی بدلے مثالی انہوں میں سے ٹیسٹ ہے نو اناڑے ناناڑے تیو نو بو کہ دا سنگت لکھی کہ براوی میں مانا بروئی اصلتی لفظ برا ہوئی ہے داتی
دار با روحی، روحی مانا جبل مش، با مانا راکو. یعنی دا سنگت ہچ خبر اللہ کہ مونجو دڑو ہم سے گرا سے، مونا دڑو ہم سے گرا سے، داڑے برائی تا بادشاہ مسنے، داڑے برائی تا بلو حیثیت مسنے، ہنا برائی نا تعلق ریلیجیسلی حضرت ابراہیم کے مسنے، حضرت ابراہیم نا تعلق نا حسابا ننا پنٹی دا برائی برو کیو. جیسا با تا فق نا بیلو با فق داڑے بے رے ہے، بے رے چاہے بروی کیستا یا براہوی کیستا، ہر تو مجھے بیل وافق رے یا مٹیتا. تو دا بنیادی کیارے خنتا نزوری، خنتا کمزوری سمجھ فق ماننا خبر اراتا گراسے نے خبر افت تو گرا تو نیتی نا شاگرد ستا نا جیسا روئیے تو رو کرے تو سرک جیسا بائی مانس تو روئیے سک. اگر آموڑے نا موڑے ارنو کو پیراگراف لکھے کر کہ انتے کے براوی کیارے اسے مشہ سے نا پینے والے ہیلمند کیارے نا، تو ہیلمند نا کیارے انتا دا عجیب مطلب ہموڑے نا موڑے ہیلمند جو کپتے مانا ہیلمند نا کنارہ تلو کا سرک اور تینے ناروئی پارے رہا. ای گارنٹی نہیں ہوتے ہوا کہ براوی تینے ناروئی تینا 2000 سال نا تاریخ ٹپاتا رہے. ناروئی اسے دا لفظ نا ہیلمند تو تعلق یہ فق دا اراک نارو کو نارو پارا مشنا اسے مرے کا جھل خلطے تو جھل پانا نا دا نارو کی ارے رکھ دا مشٹی مرے رہا اراتا مشٹی جھلس مرے دے پارا نارو امننے دے کروت پانا دارے نہ پاتے ڈھورو. تو اچھ خبر اپنا تاریخ نہ خبر ہے، نہ جاگرافی نہ خبر، نہ جیولوجی نہ خبر ہے. جیسا ناروئی تینے پارا ناروئی کی ارے میدان علاقے پارا مانا بالکل ارائیت اسٹرولو مخالف ہو. آسٹ دیر اسٹ خاخر آسٹ کرے مشیونو مشنازی آٹو آسٹ ناروئیو پتانازی آٹو. یار میرا تیرا ریفرنس علیہ سے تو مکاتا اسٹ نازی یا بیس کر اسٹ قبول کرک. لہذا دا مبنو لفظوں کہ دا مشنا بندو امکنانا سنگتا پارا بڑا کوئی برز کوئی بابا دا بڑا کوئی دا برز کوئی دا فلانا کوئی داتا برادی نا تینوں تو تعلق چفک بڑا کوئی ہر سے بندہ من کرنے کے کک برز کوئی ہر سے بندہ من کرنے کے کک ہر جگہ مشہر ہر جگہ دا من کرنے کے کک. لہذا دا پن مفز دا خالص و پنو ارا داخل سالہ لانو ارا داخل مضبوط پنو دا شخصی پنو دا تصوراتی اور جسمانی پنو فسک دا کرود سے نا یا درخت سے نا یا شے برزائی سے نا پنو فس سمجھ سک. تو لہذا ہنداڑے ناڑے نانے خبر تما کہ اے باروئی غلط دا ناروئی غلط تو مگا کہ ارے بے سمجھی نہ بنیادو. لہذا ٹیکنیکلی دا تو ماگ حوالہ ریجیکٹو دا تو کوئی بھی فق برا ہوئی ایسے پنہ سے ارانا نن ولدان پنے پنٹ یتی نا کہ دا حضرت ابراہیم پنہ سک تو حضرت ابراہیم پنہ تو ہم بندہ منسلک میرا اراؤنا مذہب یا پھر ہم کی پارٹک محمدی تو ہندن دا کیا رے حضرت ابراہیم منو کا تو ظاہری تا سے دا ارادختا کہ خلیفہ مرک بلا مرک تو دانا پینا تو کرا مونی مخلوقی کلینا برا ہونے جاگا برا ہوئی پانتا. ہم اگر ناران دا ناروی جوڑ کے انتے دانانا لفظ آکر ہمانا تو فائدہ حل کن ہونا ہو باروی تو دا رو تو تعلق رو درونا لفظ سے فارسی نا رو مانا مش نانا لفظی افق نانا براوی نا لفظ ٹیکنیکل مش اور مش
حصہ و بس براوی دونوں جاہلیو کرے نا پنتخ پکک ارازی پکک کر چیلنج کے براوی رو تخین کریں گا پک مشن اپنے براوی مشان مش جو کہ دنیا ہی چیلنج کیا کہ دنیا برے یعنی مش اور مشنا کرے ردو مٹی کرے پن کشیتے نانا براوی نا پن تک بلو ٹیکنیکلو آئی پاس حص اور بس بالکل ٹیکنیکلو تاکہ تو تعلق دکھ رہا مش خلکن مش ڈڈینگا مش دیری ٹیوارتن ایک مش دیری ٹیوارتن پکک تو میں نے دا بیلا لوز منن کنن کا پکک کہ دا فارسی نے لوز انت دا درو بسنے اما کی ہمیں ذکر کرتا کو فارسی والا کو ننا کو فرق ہے ننا کو مزل پرا نن مزل خلصارا برنا او کوئی دارے لفظ فارسی تو مکس میں دا کوئی براوی ہے بابا براوی مشا پنتخوگ فارسی نا وجودہ مال ہوئے فارسی نا تصور اللہ کا مال ہوئے اس کا نندائی تے سر پر متن ہوں کہ دا لفظ جوڑ مس فارسی اس جالا دا لفظ جوڑ مس انگریزی اس جالا دا لفظ جوڑ مس عربی اس جالا دا لفظ جوڑ مس سندھی اس جالا اس کا نن دا لیولا ڈسکس کرتنو نن دا براوی سر پر مفنو جیسا مولائی شیدائی ایسے بعض بہترین انسان سے مخلص و بندے سے ریسرچ کرے جانے کتاب لکھا مگر او مہربان ایچ خبر لو انگریزی بھی مہرگن ایچ خبر لو انگریز اخر ریفرنس ہو او کل فیک مریر مہرگن نا او ٹی ریفرنس افق لہذا سر ڈینس بینا کافی تاک کہ ارے او پولیٹیکل ہے سن نا مولینی نے دارے ریفرنس ہوتے ہیں کہ او امر کوشش کرنے ارا ذاتہ تے بدل کے کک تاسی پلاننگ کا سب میں تو اڈ پر غاب باز چوسنا نے کل گڑا تو رہا او تے خبر ہے اس کی بلوچ چرا صاحب بلوچ تین تو وار کرے سن نا بلوچو تو وارس بلوچے کانفرنس کر پھر اب اگر دا سے کانفرنس آن مرے رہا نا اب اگر دا سے گریٹر بلوچستان کے کارے میں ایک ہنونی وقتا مشکہ مقصد کو بھی صورت تھی سندھنا بریچا تے ٹالپورا تے دا بلوچستان سوکال بلوچستان دا تیوار کرنے مرے برائی نے خلاف بلو اسی جہادی قوت تیار کرنے مرے انگریز ڈائریکٹ کو تو عوام والا نہ تو جنگ کے نا تو لازمی ہناف تو دی تیار کروے سک تو اوڑی من خنی نانت کے تو دسنم خنا رہے کہ اسی جاگا برائی نے ارام منا واللہ دسائیں گپے کہ برائی کہ سندھ ٹی منا گپے کہ برائی تا دوار سندھ ٹی ہے تو نمی دارے ترہ زفق سندھ خسے مگر سندھ نے مانا گوڑا سندھی افق سندھ نے مانا انہوں نے سندھی بولی افق سندھ نے مانا انہوں نے سندھ نے حدا کفس انتے کہ دارہ ذکر کریں گی کک جوانی کنی غور کو جو مسد سال شالتی نے گپے کرنے ٹی مسد سال متکنے بھائی مسد سال متکن نا ویلوانت سے ہمو تاریخ نا را 2000 سالے ہمو شہنشاہت نا ماڈرن شہنشاہ نا 7000 سال متکنے نانا شہنشاہت اراد نا نغاڑا شروع کرنے 3000 سال متکنے اراڑی 1000 سال نا گپے اراڑی علی نٹیے مسد سال نا گپ لہذا جتا گپا سے سندھی تا رہتے نا حکومت مستو سندھی ہمیں کہرے ارا متکنہ دارے تاریخ اسا کو کھلے تینا کرے نا تو متکنہ تاریخ ہٹی ارا انہوں سندھی کو انہوں سندھی زبان تو اللہ دا تو نن پانا ہے کہ بھئی ارایتا نن مونا دوا حکومت کرے نا تو کشمیریش کرنا نا اسی قسم سے نا واپاری حکومت اس نا ننا اجارہ داری اسک ننا کرنسی چلا کنا تو ننی گراتے سرو با کرا ہمیں مقران خاران دا کھل علاقہ نن تو مسکنا اگر وہ وقت سینٹر سندھ اسک تو دانا دا مطلب دا دفع کہ دا سا براوی ارا ای وقت سندھ نا خواجہ اسک دا سا اینون سندھ نا کرے لیٹکا سوارے مطلب تاریخ سمجھیں کہ اکل نا ضرورت ہے پیران نواسنا مار مفک نواسا پیران مار مرکک تو دار من منجو دوا 5000 سال مالا سندھی نا وجود افق
سندھ پن تخنتے سو سندھ فضا پھر ٹھیک کرا دیا ارا علاقے دس دن سندھ پانا اونا 5000 سال قدیم تو ننے ہوئی تمو کہ بھئی دا سالٹی دا علاقہ نا پن انتسک اینو علاقہ نا پن انتے لہذا براوین حکومت سک ہونجو دلوا براوین حکومت نگاوٹی براوین حکومت کلاتٹی چلو نندا موجود سندھان دوتی کشانہ کرائنو نہ ہے تو لہذا دا پانی کے کلات کے ارے سندھٹی ہے دا بالکل غلط ہے دا تاریخ تو مذاق سے دا سمجھ فک لیکن نہیں دا دی اختلاف ہوں مفک انتا کہ نن سپن میں نے کرا سندھے نن تو وارے عمل وجہ اس کہ میرا مخلوق رہتا ہوں سندھا بسا کے نا کا تو ننے دانا ہچو فرقز بتاو کا ننو سپن ماں کہ ویسے دادا سے مزران گپس کرنے مولا شیدائی حالانکہ مولا شیدائی دائیت سندھیت نہ محبت اٹھی کرنے دائیت انگریز نہ خلاف کرنے مگر ہی تک تم کا درست ہو مثال دا پارے کہ وہی سندھی تے دا پانگا کہ بروچا کیا رہے غیر سندھی ہو تو بھئی دا ٹھیچو شکل سفر کہ بروچا غیر سندھی ہو ٹھیک ہے مگر دا خاطر پائے کہ انگریز پائے کہ دا بروچا غیر سندھی ہو تاکہ داتا تین تو جنگ مرے واللہ پاک براوی خراسانی والحمدللہ نندا پاک نا کہ براوی ننا دیونا پن خراسانی نا ننا حکومت پھر کراتے ننا دیونا پن خراسانی جیسے خراسان نا مانا ارا ایران والا خراسان ہے وہ فک وہ خراسان مناسب صوبہ سے دا خراسان مچا نا پنے دانا مانا خرنا وطن تو رسو لفظات سمجھی تو کس چاہتا نا تو لہذا دا نن واقعی خراسانی ہے نا براویق تینے خراسانی پارے رہے براویق خراسانی دروا مسور اینو مارے داتو کلیے لکھی کہ مزانا گپا دارے براویق بھی ماندار میں سے گنو کیا براویق تینے خراسانی پار تینے سندھی پار تو بجنا تینے سندھی پان خراسی میں فرق پک سندھا امننا خراسان امننا ہے لہذا دیونا صوبنا علاقہ نا پن بدلو وقتا کہہ رہے ننا دیونا پن خراسان سک سندھو نا جتا صوبہ سک وہ سندھو وقت نن تو مسو ننونا بلا مسو داس ننا فن اوٹے ما اراٹے ما نی ذکر کیسو لہذا اسی تو کلیئر میں کہ بروچا یکو براویق یکو دا سی پوائنٹ سے ارا تاریخ نا نوشتکار ارا نیت تم نوشتہ کرے تو دا سے تو کلیئر مسنا کہ او یکے خراسان نام ذکر بسک کنا سنگت آتے ارزادے کہ نم کے خراسان نا ذکر براوی ناوالا بنن بعض ایسے گچنوں کا پسے کہ تاکہ نمی دا خبر مرے واللہ انا ویسے حوالے سے اعتقا کہ حالانکہ بلوچستان و خراسان تو مکاک سندنا صوبہ ہو دا سے مزرنگا پس کی کاکو مانا نوز سر سی دو ٹی ارا وقتا کہ آل انڈیا بلوچ کانفرنس مرے او وقتا دا برٹش بلوچستان جوڑ سک مگر خراسان یک سک دا ننا اختر مینگل صاحب برا بلوچستان کے دا ننا ٹگلنگوں کا براویق بلوچستان کے رہے اور دا سیاستدان کہ بلوچستان کے خبردار بن لے اوٹیما بلوچستان بھی اسک خراسان بھی اسک مگر دامو بلوچستان ہے برٹش بلوچستان ہے ارادے بلوچاک ساز باز کرے رہے انگریز توار تمار دونوں بلو کانفرنس کرے کل منع بلوچا تیوار کرے تاکہ زبردست و سموئی مجھول مرک باقی مسک انہوں نتیجہ کی من خانونا کہ بلوچ ریجمنٹ برائیت علاقہ عمل کے برائیت خان بے دخل کے رہا دامو ٹیم ہے برائیت خان بے دخل مرکک اور فضان دا آزم جان برے کرانے میں مونا وائی سٹی بنفیٹک تو دا تحریر کرے مولا شیدائینا دا اونا جندنا فک دا ریفرنس ہو ارائیت مسٹ اونا جندنا کو براویق تیورک داس کا تینے خراسانی پارا تو او سائینا او وقت زینٹی خراسان ایران والا خراسان حالانکہ ایران والا خراسان اینوم مناسوب ہے اینوم اوڑے کرا بلا بلا میر معتبر امیرہ کو انہاں کرے محمد سلی کو عرب بن عدی بن فنن کے جزیر کاری کو تو دس اورک میں کہ تاریخ نا پوائنٹ آک ام برے رہ ملے رہا تو ان میں مونا والے تسٹا
کہ بھئی ایسی جگہ کہ ایک تو مشیہ بند ایسے آگے تو ڈگاریہ بند ہرتوں میں ریفرنس سے ختم ایٹی باقی کہ منتے نے ناروئی پاپنا. ٹھیک ہے. تو لہذا ناروئی لفظ نہ ہیلمن تو ہچو تارک نہ ہچو ہیلمن تو تارک ہو. تو دا ہمو بدماشی کو عراب بدماشی تا بنیادا کہ ارے برائی تے بشک مد ولدارا سب مزہ نگا پسے کہ مونی انائی کتابتی نوشتا کہ ایک مضمون ہوتی کہ خان صاحب انگریز پارے کہ نیرا تاریخ لکھے سا ہموٹی برائی تا دادا کبھی لگاتے کہ ارے نی عربی پا دادا کبھی لگاتے کہ نی کرے کرک دا بلوچ کرک دادا تے کرے نی کرے جگدال کرک. کتی دا حوالہ غلط ہے. خان خداداد خان مچا تحریراتی نورو سک چاہے جیلٹی مسنے چاہے پیشن مسنے او براوی کرنے خواجہ بلوچی کرنے راج انہا ہچو تیری سے دا من کرنے کپک دا انگریز نا ساز باز سک دا بلوچ انتے کہ بلوچ آت اسد مسد براوی پر کی دا پلانی جوڑ کریں نا او تو اوانم شامل ہے. لازم نہیں رہا کہ براوی تے ہچو بلوچ سے نہ زیادہ فک دا بلوچ نہ قبیلے سندھی سے دا بلوچ نہ قبیلے کرے افغان سے ہچو سفق سندھ نہ ہچو قبیلے سے نہ ڈسکا سفق بیر براوی نہ قبیلہ تا ذکر ہم تک مرے کہ جناب والی دا خاطر ہے براوی حکمرانو براوی تے ہوتے ٹاپل کرویس مانے براوی تے ختم کرویس براوی تے برباد کرویس. لہذا مسی بس کے رہا کہ دا براوی کرے جگدالو دا براوی کرے عربو دا براوی کرے افغانو مزہ جب دارے کہ براوی تی براوی لی ترسل ایسا رہنا دیر براوی بھائی نی کنا ذاتا تے بدل کرے دا افغانو دا کرے عربو دا کرے جگدالو دا ہمیں بدماشی نہ بنیاد رے ارانا بنیادی کرے انجمن بلوچان او کمینہ اسٹس اللہ جاگے تو دوزخٹی کرو کرد صاحب دا شراب دا شیطانی دا بھاڑے کنگک او تو یا نن خرون گوا دا گل خان نصیر میدان امریکہ پدان دا چسوارا بندرا کو انہوں سردارا کو وقتی اختر جان مرے باوت مرے دا ایلو کل میں داتی تی شعور کل نا دا داخسی میں بلا سازش سمجھیں گا نہیں کرتا ویسے کہ بھئی ننتے میں بلوچ پانا انتفاق میں ایک برائی پانا انتفاق میں ایک دا بلوچ برائی نم ایشو انتی دا مسئلہ انتی دافتا سوچا بزائے دافتا سوچا رہے بنگلو جوڑ کریں کار جوڑ کریں میل جوڑ کریں دبئی آئیں دافتا دا شعور و فکر دا 2000 سال قدیم قوم امر انگریز برے ختم کرنا کوشش رکھے گا. الحمدللہ برائی تو جنگ کرے مشاہدہ اینس کا برائی نہ پینے بس فن ٹھیک نن زخمی رہیں نزور رہیں ٹھپو نک منڈو نک بشکوں کو نک ٹگلنگوں کون تنے بلوچ پانا دا کل مرزاتا باوجود ولدان برائی زندہ ہے. ولدان برائی سے تشخص ولدان برائی پیدا مرک اینوی نمی دا گپاتے کیوئے یا تک وہ شاید دا ریفرنس آگ نمی کارم برے رکھ کہ امن ننے بشکیں آدھا ساننا تترو کے کہ فلان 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 عربو اچھا دارے مزنہ گب دادے کہ خان صاحب منع کہیں تو انہا باوجود انگریز دا کے رہے داد والا بشکائیں تھا خان صاحب پہنے تھے داتے عرب کا داتے پلانی کا ذرے پلانی کر مگر انگریز وہ کہتا انگریز تینا مرضیہ کرے تھا. یار دا براوی قوم نا نسلی پنکو ایدہ ارانمیا کوشش کی وہ سنگت آتا کہ اس کا نن کام میں مفن اس کا نن تینی درست کرتا نا اسٹ سے نا پن مرے علی محمد خان دا سا علی محمد خان ہے اسٹ سے علو کے کک بھائی اس کا علی نن بدل کرتنو علی محمد خان کرتنو اس کا ہمیں طاقت ہمیں جرت ہمیں پوزیشن برقرار من کرنے کا پکا کو لہذا نن کے نا کمبرانی نا براوی نا 5000 سال مالو قبائلی سسٹمٹی ٹکاویل افق
गुरगुनाड़ी 5000 साल कदीम कंबराड़ी 5000 साल कदीम कबीले से पिनसे शेवाड़ी मीरवाड़ी जीरकाड़ी गर्राड़ी रईसाड़ी पिरकाड़ी ओमराड़ी कलंदराड़ी गुलामाड़ी मूसियाड़ी नथवाड़ी तासाड़ी लोटियाड़ी यार लेड़ी सनाड़ी इवन सब पर मरे सब दा री वाला अरा लौजे दाने अराड़ दिख सर के कक दाने दियाना ख्वाजा के कक दाना विरासत के कक डगार दीर में साबा आबादी में डगार अराड़े खरसी मरे अराड़े वाड़ी मरे अराड़े फसल मरे कक अराड़े हर वक्त फसल मरे कक अराड़े जो हरे अराड़े दीर हरे अराड़े कारेज हरे अराड़े चश्मा काकू ता खुशकावन लगा कर फसक ना तेने रईसानी पानी हम सब में कि तेना वजूद खत्म करेंगे नी तेने शेवानी पास नी तेना वजूद खत्म किसा अरा वक्त नी तेने खिदरानी पास नी तेना वजूद खत्म किसा नी तेने तासानी पास नी तेना वजूद खत्म किसा नी तेने कलंदरानी पास नी तेना वजूद खत्म किसा नी गुमनाम मरे सा ना पिन पटिंग पक अमा कि सिकंदर साहब से मजमून लिखा ना कि भाई नन अगर तेरे पाने बिरा हुई तो बिरावी सच मरे बिरावी पाना पेंगड़ा सच मरे बिरेवी पाना पेंगड़ा सच मरे अंदुम 5000 साल तारीख हटी तो कंबराड़ी गजनी पर कंबराड़ी तेरे पास तो बनी 5000 सारे सरे मते सर नी मसो से 60 साल 40 साल 50 साल ज्यादा ज्यादा 200 साल में मुझको मस ना हमें सिस्टम आन कटिंग से ना सके हमें कि ना टेलीफोन की डायल के ना नंबर से तो रोबोट नंबर ना ऐसे नंबर स्कूटा खत्म मसना तो लिहाजा दासी टेक्निकल उपाय से संगत आता है कि अगर तेना कौम तेना तारीख बचपन ख्वार है तो दा लफ्जात बचावो इसका दा लफ्जात बच्चों को ऐनो बिरावी लफ्ज अंत भी बचा इनमें बिनफे की बुनियादी वर्ड ऐनो दा लफ्ज बचना खुल्लान बल्ला वजनते ईमानदारी वक्त वक्त कने अन्ना का खुशी मरे कने अन्ना का खुशी मरे कर ये मुबारक है तो उस्ताद इनायत लेडी है कि लेडी लेडी मन कहता लेडी मन कने कहता सन्नाड़ी करे सन्नाड़ी मन कहता सन्नाड़ी मन कने कहता दायरा छुंका नफी सिंगाना कौमक अन्ना का कने दोस्तों ईमानदारी नहीं बिनफे गुरगुनारी भी बात है गुरगुनारी जोड़ पर गन कहता का बहरहाल तो नतीजे तन दाड़ी बचाएना न तो दालिमा कलंदरानी दालिमा शामानी दालिमा खदरानी दालिमा रईसानी मैं तो बेख कशा मालवा लड़ी बदल मत सन्नाड़ी बदल मन कहता दा लफ्ज जोड़ मत का दाफ्ताना लिहाजा दा बच्चा दामा खन से पाए बिरावी कसी पोगस चुन को बच फेर इस्तेरी डकार गुड़ाइलो दिखा कर लग फेर दा हीजा की चुन को जरस सोरवा खासुना बच फेर एलो दे शागर ताकि मास तमित रहे पर मास बिरावी ने बिज या तिख दा 5000 साल बिरावी तारीख ना पिनना मास असुर दायरा बचारे ना दायरा चुंका बचार ना ऐनो विद में बरमला पावा कि खुल तेने तेना जात तो पावो या तिख वो ऐनो अगर नन बिरावी तेने कौन दोस्त पाना तो अमर की नना कायद पाए तेने कि बिरावी मीर मोहम्मद अमीन रईसाड़ी यार खुदा तेने होबो नुम तेना पिने दासा मदाना बदल कवो दाकी बोलो उस्तज दरकार है दाकी जुरत दरकार है न दाक सो कौमी जंगस दावत लड़िंगटी नक दा जंगटी नने हथियार थे नना हथियार लड़ी
بعض کنا سنگتاک ایم ایم فیل پی ایچ ڈی کرینو بلو اسکالرو 50 کتاب لکھانو مگر دا ماخذ سپن کنی مفسا دا میں طاقت قوت سپن من کپسا اس کا ممتنا ذاتات صحیح معنی کتنوڑی ریٹی بدل یا تخبو ہمیں جرت مفرو ہمیں طاقت بفکر نا ہر گلاس طاقت اس مرگ نا تو مطلب اتنا دادے کہ دا منا ارا بنیاد خدا بچوے اللہ تبارک و تعالیٰ ذات دانن کی ماں سے بچوے لڑی سناڑی نان تٹ پینم نوا چونکو اس مرے مگی پرکاڑی اراڑو بھی پرکانی ٹیے گراڑی بھی بچوں کے گراڑی کم بھی منوٹا گراڑی ہم بچوں مگر گراڑی دا سے تو کشانو لانو بگملزی تو بہرحال گراڑی بھی نم شامل کرنے کی نہیں تھا گراڑی بھی ماں سے دافتا دابی نم کیسے ماں سے تو لہذا ارا ماں سٹی برے رہا الحمدللہ نہ کہ بلو خوشی نہیں تو سے ہم متوجہ اندانا نا پنک بچا رکھ تو داسمی موبو کی میں ارا عرضے کرے تھا کہ ارا دولا داننا پنک بدل کنگارک تاسا فرض کرک دا پاگلا انگریزی خبر تم پکک دا جاہل وقتنا تاریخ دانی خبر تم پکک کہ نی پاسا کہ میر واڑی کرے عربے میر واڑی عربے اراغوا عربی ٹی نوشتہ من کنی کپکوم عربے ارا دوی ٹی نوشتہ ہی من کنی کپکم فارسی ٹی وڑے افک میراتے فارسی پاسا فارسی ٹی وڑے افک فارسی ٹی ڈال افک دا کلنا باوجود کی شیران کسا میل شیران کسا خل شیران کسا تیل شیران کسا مل شیران کسا ہچکن کا پیسا نادا سازش ٹھیک ہے برائی 7 سال تکلیف کو یا 19 سال تکلیف اینوں میں تکلیف کٹیو مگر نہ زندوں الحمدللہ اینوں نندائی تاتے کے نا لہذا ویتے سے سداو دا ناکسو بلو سازش سے ای بلدہ دارین ریپیٹ دا خطران کیو بلدہ دائی تے کیو کہ دانا نم حد سپن دانا طاقت قوت سپن مبو کہ انگریز را وقتا تو لکک او تو بلوچ ساز باز کے کک ننا جندنا جاہلا کا وارتا میرا لغورا چسبا کا وارتا میرا ارا براوینا خلاف برو کا جنگ مریانو نا کشمیر کی مومنٹ جوڑ منگیٹی کشمیرہ پاکستان عملو منن کھل کہرے پریشان ہونک انت حالت مرو را وقتا برائی نہ ذاتات بدل کے نہ کوشش کرنی گٹی قبیلم کرنی گٹی تاکہ براوی پولرائز مرے براوی یک مرے براوی دردان مرے گوڑنن داتا عمل کن داتا کنٹرول کن داتا خالی نک اند حمول لگو راکو ارات نن تغلمو کا براوی پانا حمول لگو راکو ارات دا مومنٹ میں خنار دا طاقت خنار دا انگرینا ساز باز خنار وہ تا ریخم پیشتما وہ ریخا رکھ وہ برائی تے یلک کرے نرا رکھ تینی نار بلوچاتے در ڈکا رکھ اینو میں جنسی تا کہ ارے باخو الحمدللہ نن اینو بھی سرخرو جیسے کسنا لومہ طاقت افک کہ انت کے نی سیاست کا پانے بلو نہ پہ کرو باپ پانے کر داست تاریخ میں پلی پاش کرنگے تھی دا ہمو وقت یاد کر 1932 بلوچ انجمن بلوچ ریجمنٹ برٹش بلوچستان ہمو غیرت نہ وقت ننکانا والا نن 955 کی گرفتار میں نے یعنی فاوت انگیک نی کرے دشمن تو آوارو سک نن اینوں بخرٹ کرنا کنا خواجہ واپس برک نا جاگا برائی تنو نا جاگا اوڑے فک ٹھیک ہے بات سنگت دا خیال ہے کہ بھئی سرداری ننا نظام بابا سردارہ کھل خنٹپ مسرو موٹے ماں دغارہ سرک ارا بندہ دغارہ مرے کرا اورائی الکنی کپک ارا دے لالچ باشائی نا وہ مشتائی نکنی کپک یہ تو سلام کیوا
خانجان زرق جی نے سردار زیدی نے سردار اور جولاوان مچانا سربراہ نور جی نے سلام کیا مہنگلا تھا مہنگلا سے بلونانت سے سلام کیا نور جانے سلام کیا علی دوست تاکول انت کرے رکھ سراوانا بازیلا سرداک بغاوت اٹھے سرک انو منٹر سب بچوں کو منٹر نے دوٹا ملا رکھ دائیں میں کلیئر پا مطلب داٹی بدگوئے میں ضرور تفق مثال نے بڑی ساڑی دوٹی لانک وہ اسٹس عمر یتس کے تانس کے حوالے ساتھی نا تو لہذا دونوں کہ رئیس ساڑی کے ارے ساز باز اس انگریز تو انگریز نے پٹھو مسک یا برائی نے خلاف دونوں چکو پسک ننو دے سیمپل کی لانک آلتے کہ خان اراتنن خان نا خلاف سنک نن خان منی تونا نن دا تومکا خان تے پدنا منی تون تو نہ لازم یہ سا کہ ننا سے نمائندگی اس کے ننا گپے دے سر کے ننا انت پانا انگریز انت پاک دائت نے اس کاما کمیونیکیٹ مرے برے سر مرے تو لہذا سفیر نے ایسی تٹی براوی سفیر نے ایسی تٹی رئیساری داتے تو ہر وقت اوار مسنے خان تو بھی اوار مسنے انگریز تو اوار مسنے دانا منی نہ دا مطلب فک یمو سنگت آتے گزارش کرو کہ چنکو بلوران میں کمزوری نظر برے کو تے اگنور کبو اوم کہ کن کسی فلسفی مرے انگریز نے بلو چال اسس بلو طریقہ اسس لہذا ننا برائی کرا تا مشاصر تو دانن کی سفارت کرے کا تو دا صورت آلے ہمیں صورت آلے ٹی ہموں بندہ کرا بچار انہاں غازی کو انہاں براوی تا شان کو ارا بندہ لوڑا رنا رکھ ولدہ سے دا مصر ہوتے نم بخرت پانا ارا اینو اس کا خیر سے بیشنا لٹکٹ یل کنو با او اصل جرم دارو اینو پد کسر تنی براوی پا پک تنی بلوچ پائے کہ براوی نسل تو تالے گو نا گپ پر